بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ ہک ٻیا ݙینہوار، ہک ٻی ملاقات، الحمدللہ۔ ہک جوان اپݨی بیگم دے نال اکثر جھیڑا لئی رہندا۔ جھیڑے دی وجہ ہئی بیگم دیاں مرغیاں۔ بیگم نے مرغیاں گھر وچ پالیاں ہویاں ہن، تاں او انہیں کوں ظاہر ہے داݨا شاݨا ݙیندی ہئی۔ شوہر ݙیہدا آ ونڄے، او آہدا داݨے کتنی مہانگے ہن، کتنی مشکل نال ڳولین سے، توں بس اے سارے ککڑیں کوں کھوائی ونڄ۔ 8، 10 ݙیہاڑے گزرین، رمضان شریف آ ڳئے۔ جوان روزہ رکھے۔ عصر کوں جیڑھے ویلے بکھ تریہہ لڳ ڳئی ہے جوان کوں، بیگم کوں سݙیس۔ او آ ڳئی ہے، جی سئیں۔ اوئے اللہ دی بندی، اے شودیاں مرغیاں ودیاں تھیاں، ہنائیں کوں کوئی پتہ رکھی، ہنائیں کوں کوئی داݨا ݙتی، ہنائیں کوں کوئی پاݨی پلائی؟ اوہو کم آپ ݙسیندا پئے، جیڑھے دے راہ دے اتے اوندے نال بھڑدا رہ ویندا ہر ویلے، جیڑھے دے راہ دے اتے تلخی تھی پوندی ہئی۔ ریزن کیا ہا؟ روزہ رکھیس، آپ کوں بکھ لڳی ہے، آپ کوں تریہہ لڳی ہے، تے احساس تھئے کہ بکھ تریہہ ہوندی کیا ہے۔ میں اکثر آہدا رہ وینداں کہ بخار کوں ناپݨ واسطے تھرمامیٹر ایجاد تھی ڳئے، بلڈ پریشر کوں ناپݨ والا آلہ ہی مل ڳئے۔ کوئی ایسا آلہ کائنا ملیا ہا جیندے نال بکھ دی شدت یا پیاس دی شدت جیڑھی ہے او ناپی ونڄ سڳے۔ سبحان اللہ، اللہ پاک دی حکمت ݙیکھو کہ انہیں تہاݙے اتے روزہ فرض کیتے تاکہ تساں بکھ دی، تریہہ دی شدت دا احساس اپݨے اندر محسوس کر سڳو۔ روزے دا بنیادی فلسفہ ایہو ہے۔ میں یقیناً، میں اعتماد نال آکھ سڳداں کہ کوئی روزے رکھݨ والے بندے کنوں کوئی بندہ آن کے آکھے، میکوں بکھ لڳی ہے، کھانا کھواؤ، لازمی کھویسی۔ کوئی بندہ آ ونڄے، آکھے، یار، میکوں پیاس لڳی ودی ہے، پاݨی پلوا، لازمی پلیسی۔ ہاں، جئیں روزہ نہیں رکھیا، اونکوں پتہ کائنی بکھ کیا ہوندی ہے، تریہہ کیا ہوندی ہے۔ اور روزہ ہیں واسطے تہاݙے اتے نافذ کیتا ڳئے۔ روزے دے نال ہک اہم پہلو جڑیا ہویا ہے صدقہ فطر دا۔ جیڑھے ویلے مسلمانیں دے اتے روزے رمضان المبارک دے مہینے اچ فرض کر ݙتے ڳئن، ہوں ویلے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حکم ݙتے صدقہ فطر ادا کرݨ دا۔ صدقہ فطر بیسیکلی تہاݙے روزے دے دوران کہیں قسم دی چھوٹی موٹی لغزش، اوں کنے تہاݙے روزے کوں، تہاکوں پاک کر ݙیوݨ واسطے صدقہ فطر تہاکوں آکھیا ڳئے۔ صدقہ فطر واجب ہے۔ مسنون ادائیگی دا وقت ہے جیڑھا، او ہے عید آلے ݙینہوار صبح صادق کنوں گھن کے نماز عید دی ادا کرݨ کنوں پہلے تک تساں ݙے ݙیوݨا ہے۔ صدقہ فطر چار چیزاں مذکور ہن جنہیں دے تحت تساں صدقہ ادا کر سڳدو۔ ہک گندم ہے، کشمش ہے، کھجور ہے اور جو ہے۔ ہݨ گندم ہے جیڑھی، ایندے 1.75 کلو اور جو، کھجور، کشمش، انہیں دے 3.5 کلو تساں ݙیوݨن۔ ہر علاقے دا انہیں چیزیں the rate مختلف، اپݨا اپݨا۔ بہتر ایویں تساں اپݨے علاقے دے وچ انہیں چیزیں چوں جیڑھی چیز دا ݙیوݨ چاہو، اوں چیز دا نرخ پچھ گھنو، اوندے جیڑھے پیسے بݨن، او مفلس اور غریب لوکیں کوں ݙے ݙیو۔ اچھا، اسلام دے وچ اجتہاد دا ہک تصور ہے۔ اجتہاد اوں چیز کوں آہدن کہ وقت دے نال نال اسلامی اصول و ضوابط دے وچ کہیں قسم دی تبدیلی اگر درکار ہووے تو او علماء حق کوں اختیار حاصل ہے کہ اوں سلسلے وچ اجتہاد کر کے، سوچ وچار کر کے ولا او اصول دی وضاحت کرن۔ بیسیکلی اساں صدقہ فطر اس واسطے ݙیندے پیوں اپݨے مسلمان غریب مفلس بھراویں کوں کہ او عید دیاں خوشیاں منا سڳن۔ ہݨ کوئی چیز اساں کل ݙیوݨی ہے، اڄ ہی ݙیوݨی ہے، واجب ہے، ادائیگی ہے، آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا حکم ہے، کیوں نہ اڄ ݙے ݙیوں؟ اگر اوں ٻال دے کپڑے یا جتی گھنݨن، ہک غریب یا مسکین رمضان شریف دا چندر نظر آوݨ کنوں بیچارہ سوچݨ لڳ ویندے، ٻالیں دے کپڑے کتھوں گھنساں، ٻالیں دی جتی کتھوں گھنساں، کھاوݨ پیوݨ کیتے چیزاں کتھوں گھنساں۔ یقین کرو، مفلس لوگ شودے سوچیندے رہ ویندن۔ ہݨ اگر اساں کرݨی ہے امداد، انہیں دی عید دیاں خوشیاں کرݨیاں دوبالا، تے جیڑھی اساں ادائیگی کل کرݨی ہے، او اڄ کیوں نہ کر ݙیوں؟ اساں ہنیں کوں صدقہ فطر ادا کر ݙیوں، تے او ہوں مطابق اپݨے چیزیں کوں منیج کر سڳسن۔ ہݨ اڄ کل دا دور ایویں ہے، درزی ہک ہفتہ پہلے کپڑے گھنݨ سیوݨ بند کر ݙیندن، انہیں کنوں رش ہوندے۔ ہݨ میں ہوں ݙینہوار کہیں کوں کپڑیاں دا جوڑا ݙیواں، تے اوکوں کوئی سی ݙیسی، او عید دے اتے پا سڳسی؟ ظاہر ہے نہ پا سڳسی۔ انہیں چیزیں کوں بہتر طریقے نال او ارینج کر سڳدے، جیڑھے ویلے انہیں کوں وقت دے اتے صدقہ فطر آ ویسی، اونکوں پتہ لڳ ویسی اتنی میں کنوں چیز ہے، میں فلاں فلاں چیز گھنݨی ہے، اور او گھن سڳسی۔ اچھا، ٻی ہک ضروری گزارش جیڑھی کرݨی ہئی، تساں اپݨی استطاعت دے مطابق فیصلہ کرݨا ہے۔ اساں مسلمان ہمیشہ پتلی ڳلی دا رستہ ڳولیندوں۔ ہݨ ظاہر ہے کھجور دا، کشمش the rate جیڑھا ہے او زیادہ ہے۔ میں فرض پیا کرینداں کہ کھجور 400 روپے کلو ہے، تہاکوں ݙیوݨن 3.5 کلو کھجور، 1400 روپے بݨدے اوندا صدقہ فطر۔ گندم اوندی نسبت سستی ہے۔ اساں کیا کریسوں؟ گندم سستی پوندی پئی ہے، ہیں حساب نال صدقہ فطر ݙے ݙیو۔ نہیں، اگر تساں افورڈ کریندو کھجور یا کشمش the rate, تے پلیز اوہو ݙیو۔ جیویں قربانی ہے، اچھے کنے اچھا جانور تساں قربانی کرݨے، ایویں تساں اچھی کنے اچھی چیز افورڈ کر سڳدو، تو پلیز ہوندے مطابق حساب کر کے صدقہ فطر ادا کیتا کرو۔ اے جیڑھے نا، اے سوڑے رستے نہ ڳولیا کرو۔ دل وسیع کیتا، صدقہ ݙیندے ہوئے، خیرات ݙیندے ہوئے وسیع قلبی دا مظاہرہ کیتا۔ ٻئے مسلمان بھرا واسطے اوہا چیز پسند کرو جیڑھی چیز تساں اپݨے واسطے پسند کرو۔ لہذا اپݨی حیثیت کوں ݙیہدے ہوئے، اے معاملہ اللہ دے اور تہاݙے درمیان ہے۔ تہاݙی حیثیت دا میکوں پتہ کائنی، میݙی حیثیت دا تہاکوں پتہ کائنی۔ اساں آپ اپݨی حیثیت کوں بہتر طور سمجھ اور ڄاݨ سڳدوں۔ لہذا اوندے مطابق فیصلہ کرݨے اور صدقہ فطر ادا کرݨے۔ میں تہاکوں اے گزارش کراں کہ پاکستان دنیا دا واحد ملک ہے جیندے سب کنے زیادہ صدقہ و خیرات کیتا ویندے۔ صدقہ و خیرات بہت اچھی چیز ہے۔ تساں یقین کریسو، دنیا دے وچ غیر مسلم ایسے ملک موجود ہن جنہیں بالکل سیم زکوٰۃ، ساݙے طریقہ زکوٰۃ کوں سٹڈی کر کے اپݨے ملکاں دے وچ زکوٰۃ لاگو کیتی ہے کہ اے بہترین سسٹم ہے غریب لوگوں the help کرݨ دا، اور انہیں اپنائے، اینکوں نافذ کیتے اپݨے ملکاں دے وچ۔ ساکوں ماشاءاللہ ساݙے دین مبین نے رستے ݙکھلائن۔ اساں پتہ نہیں کتریندے کیوں، انہیں کمیں کنے چکویندے کیوں، جوفا کیوں کریندوں۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اپݨی دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ولا ملسوں ہک ٻی ویڈیو دے وچ۔ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔